چالاکوان و پارێزەر بازرگان و gelê Qamişlol dijî bihabûna kel û pelên jiyanî da ketin xadan. Xwepêşandanek li bajarê Qamişlo hat darxistin û ji ber bilindbûna bihayê mazotê û bandorên wê li ser debara jiyanî, çandinî, veguhestin û tevgera bazirganan giliyê xwe anî ziman. Xwepêşandêran daxwaza kêmkirina bihayan û çavdêriya li bazaran kirin. روشا ملت سوری به توایی خراب دبه معیشت دغلا دیه روز بروز اسعار بلند دبن خلق برچی دبن آنها دبرناوی کومبونا براوانیا دبر پاری نان خلقه ده درکتن و چالاکیه ما أفشالاكي بدنجة جميع أنحاء سوريا وخاصة محافظات جزيرة أمهاتنا مسألة في غلاء قملت بشوتية مازوت غاز مواد غذائية درمان مستشفيات معاينات صناعة ملت نما كارتير نام بخوة لذلك أمهاتنا دعوة دكن وأم دعوة دكن قحلك جفاء أوضاع اقتصادي ومعيشي بادية بأسرع وقت ممكن. يعني خرج بكم خوش خرج بكم دروية ويهر درمان يعني في إنسان مزند به ويعمري مزند به نخوشي برد به متطلباتي برد براحتي دفيجر بوفره يعني إيه أنا بس نسر خوتني الشغل ملت قش ولوية.